وسلام على عباده الذين اصطفى أما بعد قال الله تعالى في القرآن المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الإنسان لربه لكنود صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين حضرات علماء کرام معزز سامعین برادران اسلام تہوی ووت واریاہ کال مجلس مز بہت مسلسل اور جلسک اختتامک اعلان چ 9 بجے و رعایت کرت منک وکرو اس سواد 9 اما مطلب گو منش اوڑ گنت کمائی می کرے دیگر پت پنن ستن گزارش کہ توہی دیو حضرت نے پورا ٹائم تاکہ تم ہیں کن پنی کا تفصیل سان بیان کریت یہ اوڑ اوڑ یہ پھٹ ووٹ آتما چن ہے کان کات پور گشت تو بہرحال اما مین سو گزارش می کہتن تو بنا کہنت کیچے وانو وس میں ذہنس من زو موضوع اک موضوع اس امام صاحبن پر یہ آیت مغربس من اگر یاد آس حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تمس اس لکھ کران زبردست اعتراضات زبردست اشکالات تہے گو تری وری حضور علیہ السلام سن صحبت من تہ کت کان عید حدیث یاد سرو خود زیادہ حدیث اس نقل کرمت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ حالانکہ صرف رو تر وری کسن ریت حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم خدمت اس مس سرو خود بڑ صحبت تج حضور علیہ السلام خلفائے راشدین لیکن امن ترن ہز روایت رلائی تچھن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ روایت برابر تم گسان چور خلیفہ راشد عمر علاوہ یہاں سے روایت رلاؤ تو چھن تم حضرت ابو ہریرہ سن روایت برابر گسان سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تمن سے زیادہ کھوتہ زیادہ روایت اگر جمع کرو صحیح تو ضعیف 500 کس روایت 500 علاوہ نہ کی اور اجو کوٹ اگر امن چھ کوٹ ونان اگر 600 کر یاد سچ تمہیں چھ کہاں بھروسہ ون بوز حضرت ابوبکر صدیق اس کھوتہ زیادہ زانان روایت نقل کریں گے الگ علم آسن گو الگ بخاری منچ روایت صحابہ و منزو سر خود زیادہ زانن بول سیدنا ابوبکر صدیق اعلم الناس سر خود زیادہ زانو حضرت ابوبکر صدیق تو بہرحال حضرت ابو ہریرہ روایت آس واریہ تمن آئے بار بار اعتراض کر وہ اس تم مختلف رنگ جواب دیوا بخاری منچ تفسیر موجب کن ساتھ دیتوک آگ جواب کن ساتھ دیتوک بیاگ جواب کن ساتھ انہوں میں کر حضور اسلام میں خطر دعا کن سات فرمو کہ بہ محنت کران تو اسو پنس کارس لگت اڑی اس تجارت کران اڑی اس زمینداری کران مے اس پنس گرس نار دتم بہ حضور علیہ السلام مجلس مز آسان مختلف جواب ایک دا کون ایک سوال یہ اہن تو کت کان ات کنا زیادہ حدیث یاد ابو ہریرہ کھور سوڑا تا تیز مزاجی آیس گس یو کھوت دمس تلا وان تا رات کو پور امامن خوفتن مز کس سور پور تمس اس حرام بچیرس یاد دپس چیش نا رات ہو گیا تو سکا تھو یوت یاد ول بہ ون رات کیا پور تو مے پو یاد تو سورہ آدیات پور کم امام صاحبن کت مس مغربس مس مغرب چھ گوڑ چی ریکس مس یاد رو چھا وہ ما اس پیمت یاد سہل اور پتہ یوزن جلس گو شروع اس نو مجلس گئی شام پت تات مز پور تم سورہ یوسف ابتدائی آیات وہ اس میں اراد کہ امن دون پہ کر دون من پر بہ ایکس پہ کر سورہ یوسف واریہ زیوٹ اور سورہ آدیات لکڑ کت مے اس اراد بہ ون دونوئی ون بہ سورہ یوسف تو سورہ آدیات تو لیکن ہیک ٹائم مز گھت کی لیکن اس پتہ کڑا خلاص تت اور خلاص تت ایک پیر صبن کو سورہ یوسف سورہ یوسف کور پیر صبن خلاص ون بہ پتہ ون سورہ آدیات پیر صبس کر مرید صبن دعوت مرید صب یل گو پیر صب گو کھون ات بت
پیر صاحبن وچھ مرید صاحب تہ لوگ مے شریک گژھنہ ایم یل ناٹہ پھٹس تھاپ کر پیرس آئے نٹ یم آخ میس کوکرس مز شریک دس او مریدا پروسا بوزن مے سورہ یوسف شیا یاد دس اہن تم بوزن یہ لوگ سورہ یوسف بوزن پت وچن خواب پتہ گو کیا تھی پتہ گو چاہس ہے مکلو ہور کوکر کے تمہیں ٹھیک یاد مریدس طور پتہ فکر پیرن کیا کور مے ست وچ مرید سوچان بہ ہم پیر صبس بدل نئی وری بہ کر مریدن دعوت کس پیر صبس می مریدن یل پیر صبس دعوت پیرن یل منا مرید پیرن کر مریدس دعوت تو ایم تی مور کوگر یتھی آو تو بیوٹ وچ مرید چ مہمان اور پیر چ کیا میزبان ولیکم دنوئی کھین مریدن تہ کر کتھا یہ دم یہ گوم شریک پیر بہ کیا بن دس پیر صاحب پرس بوزن سورہ یوسف مے تک غلطی گمز اکہ پھر بوزن تہ بی پیرن چھ ناٹہ پھلس تاپ کر یوکن بوز یہ نہ تیوت مشکل یہ سہل واقع پدرے بوت پسرے داشت گم شد باز یاف یا اس مولا اخ تس اس نچو سہ روس پتہ لوگس بی کوڑن بی ناٹہ مکلا سورہ تو سورہ یوسف چیو تھی تو یوزن یہ سورہ عادیات سورہ عادیات پہ کر تھوڑا سا کت کوشش کر وقتس پہ اگر مکل سورہ عادیات من امام صبن مغرب پور توے گھے آسن انسانس پتہ امام صب بت کیا پران ات ات پرنس بوزنس لطف ات نماز یہ مز بد نصیبی وچ اس کام کر وچ اون اس خطبہ تہ اردو سے مز کشرس مز دن اچھے یہ سمجھس مزے کی اللہ تعالیٰ کر رحم بہ گھس انہیں نماز تہ انہیں کت مزرس مطلب کشر پر پڑھ نماز اچھے سمجھس مزے تو بہرحال اگر قرآن یہ سمجھس مز پن ات آئے لطف قرآنس مزھ آمت ول عادیات وبہا فل موریات قدہا فل مغیرات صبحا فاثر نبی نقا فوسط نبی جمع پچ آمت شیم آیت ان الانسان لربہ لکنود بس مختصر کر عرض تھی پہ ان شاء اللہ جلد سے ختم ام چھ رب العالمین پانچ قسم کھیوان کس قسم پانچ گوڑا چھ سوال کھیوان کون چھ رب العالمین قسم اس ون رب العالمین تھی کھیزو نا قسم کیس یوتا قسم کھیوان سہ تیت ٹرباد آسان یوت اپس جور تس پی قسم تہ گھن فلا توتی کل حل اس زیادہ قسم کھین وول آس کت مانزے نا وہ اگر مجبوری آنس قسم کھین سہ گھ خدا سند ناو قسم کھین خدا ذات قسم کھین یا خدا صفات تذکر کر یا عام طور پر واللہ باللہ تاللہ ام ترے قسم ہاکو اس کھین ماج ہن درائی دان سن درائی بائی فادر بائی گاڈ بائی کیا تھی بائی پاچن کرنے ضرورت خدا سند نا یا خدا سند صفات ہند ہیکو اس کیا کھین عربک لوک اس کھیوان مل سن ماج ہند پلن ہند خدا خدو کورم منع یہ مہ کرو کی یہ نسا چھ جائز اگر قسم چھن چھ سہ چھ خدا سند کھین یا خدا سند صفاتن ہند کھین خدا سند ذات ام علاوہ نہ قسم کھین تو زیز گو اس ون قسم کھیزو نا زیادہ کی دم گو اگر مجبوری مز قسم کھین پیو تیل کھیزو خدا سند ذات یا خدا سند صفاتن ام علاوہ چھ جائز لیکن یل قرآنس کن وچان قرآن پاکس کن وچان ات من رب العالمین بار بار قسم کھین بس یت سورس من لوکچ سورتس من ات پانچ قسم کھیمت رب العالمین اور بی وچھو مکی دور چ سورت اکثر تمن قسم کھیون ول فجری ولیال عشر والشفع والوتر ساری قسم عید قسم کھی رب العالمین عید قسم کھی اس ہکو نہ شمار کر اس ون تی کھیزو نا زیادہ قسم اور پان کھیو ربن واریہ قسم اس ون اگر قسم کھین چھو سہ کھیزو قسم خدا سن خدا سند صفاتن ہند پان کھیون قسم کم سن زمینک الگ آسمانک الگ دان سند الگ گو ہند الگ آفتابک الگ اوڑ سند الگ خبر کیا قسم خدا صاحب ونا تی کھیزو نہند قسم کھین اس پان کھیوان یہ قسم یہ سمجھنے ضرورت دلیلا کیا اسے کورن مانا پان کیا کھین تو یہ سمجھنے خاطر ون بہ لوکٹ مثال اک ات پہ مستقل علم پرنام
Ulum şey atkadır ima parnan. Fi aksamil Kur'an. Kur'an yumsan kasım Kur'an yumsan kasım çö. Atpada müstakil kitab lek. Müstakil fan banyavi. Fan banyavi müstakil. To ya thoyu çoğun da miyon kasım çö im mojo. Ki çayin te mey kat perçin eytimad ki. Tavu şey eytimad kıtır esmema kasım çö. Or tasun kasım kyo yasın azmadu süt kail çöz bit kail çöz. Aşçın bu tasun kasam kyanu ki yasın azmadı kail çöz ki. Or sarı kut bu azmadı hazreti Allah jalla şun. Lekin Rabbul alemin yel kasam kyaman çöz. Temsun matlab kanı çeşine tasper buruz ki ya meçin buruz ki Rabşi mına vela bahavet dahu kasam pata mınze miyika. Rabşin muhata çun ki. Rabbul alemin sen yedek kasam ay. Olma işlatı var ya matlab bayan kına ah karma matlab bayan ye Rabbul alemin çi kasam keman oman kasman hun matlab go om kasam çi delil o Rabbul alemin çi yasan ah dava peş kar ah dava şu Rabbul alemin peş karan or ta dava çi delil peş karan or tum yita kasam buruh ay tum tamam kasam çi ta dava çi delil man Ak dava şu kuş saat karan, ak çıka insan kat karan, sushi asan mudallal karun, sushi asan tat sabit karun, sushi asan delil diyor. To dava delil hat sushi mazbut kat asan, dava delil bagir sushi mazbut çiz asan. To Rabbul alamin ya jay kasam keman çi, ta jay çin ki Rabbus perçes noz billah şak. Ya Rabb çi asan ta nasa mepet kariyo ehtimad, bahamo gorat kasam davu. Na, asli şi asan dava, or dava perçesan delil. Kun saç asan kortas maz ya am adaltan maz dava pati delil Rabbul alemin şu basıl kun saat ulti karan gorak karan delil peş paddi manda or iş eş kitabın maz pata arabi valin kitab maz sayı nami amami Bukhari rahmetullahi aleyh demsun unvan aşa yelse Bukhari şuru kere kahan bab gorak tana Kur'an-ı Pakish ayet or tim patana masay to iş eş vana taburukan te oyin lakin butari delil te kuduri hum Parajot, kuduri madde, gorde vuzuk masayil şuru. Tatmaz anu gorda dava karn soğur farz şu gorda ayet Kur'an-ı Pakir peş karnı. Ya ayyuhalladine amun idha kumtum ila salah faksilun. To Rabbul alemin kusa dava gorda pat ana peş karan gorda delil peş karan. Bu iş to vanun kaç muhtasaran manabı. Rabba şiitu yotu vana innal insana li rabbihi laka nud. Şeyim ayet. Ki insan çu Rabb sund seta ziyade naşukura. Naşukur çu. İmiz paje şukur karun, şukur çin karayi. Şukur, şukura istibal kal. Seta ziyade naşukur. İnnel insan li Rabbihi laka nud, kunuda istibal kal. Sakt naşukur, sakt naşukur. İmiz paje şukur banu, ziyade şukur karun ol. Lekin banayi ziyade naşukur. Rabb vana. Kes delil deme Rabb'a pans. Pans delil ki aç. Vel adiyat zabaha. Kasam şu tuman gurin hun. Yum yel dao dao karan şu tuman şahsan şah kurun. Kasam hai un ghoڑun ki jo haapte huye dağırte. Yel tum dao dao kara tuman şahsan şahsan kurun. Prak kasam kurun. Prak. Vel adiyat zabaha. Kasam hai un ghoڑun ki jo haapte huye dağırte. تو چھو گڈی وشم گور گور چھ پرو پٹ اہمیت کھامل اور قیامت کے صبح تو روز تمش اہمیت برقرار حدیث موجود توش حضرت امام ابو حنیفہ منا گور کی جونو کی شو مکرو اور یم منا پاک چھ تم چھ منا پاک کھوان پد تو بہرحال گڈنو قسم کھاو ربن قسم ہے ان گھوڑوں کی جو ہانپتے ہوئے دوڑتے فل موریات قدھا گور آشو تو امیش نال لاگا نال شستر نال اور یل شستر نال کنی پیٹ پیوان چی تا چی زد سے نیر یل رات دی پاک نایی توی توی وچو گوری رات دی پاک زد چی نیران پاکا پاکا یل دو دو کران چی فالموریات قدها پھر قسم کھاتا ان گھوڑوں کی جو ٹاپ مار کر چنگاری نکالتے یل ٹاپ تراوان چی تا چی زد سے نیر والعادیات ضبحا قسم ہے ان گھوڑوں کی جو ہانپتے ہوئے دوڑتے ہیں پھر قسم ہے ان گھوڑوں کی جو ٹاپ مار کر چنگاری نکالتے ہیں فالموریات قدھا فالمغیرات صبحا پھر صبح کے وقت وہ غارت گری کرتے عربس من اس جنگ و جدل اور تمہیں اس وشان دشمن سے بے خبر شنگت تلکن اس حمل کرا شب خون اس مارا
میں رحمت کی پیغمبر صلی اللہ علیہ وسلم کو منا شب خون مر جو نکی رات لے کر جو نہ حمل کی ٹھیک دشمن چھو تے خبر بچ ماسن شنگت کور زنان ما شنگت بڑ ما شنگت کا موسو ما شنگت رات لے کر جو لیکن عربس میں شب خون رات لے درائے رات لے درائے گرن پر سامان ہے اور تم بعد اس حمل کر فالمغی کیا والعادیات ضبحا فالموریات قدھا فالمغیرات صبح ہے تم اس نے نہ کیم خطر غارت گری کر تے لوٹ مچانا خطر جنگ کرنا فالمغیرات یل صبح ہے شو نیرا تو صبح جو وچھان تو صبح ہے آسان پیموت شبنم شبنم مطلب گو آسان پیما تم پھیر پھیرش یہ غارت چھ آسان تال دبی انس صبح شن غارت وتھان پتہ یل گسان چھ ٹھنڈ یل موسم گو غارت وتھن کی دے پتہ یل آفتاب چمکان چھ وارکار تم پچھ اجزن آسان شبنم راتو یہ گسان اور یار ختم گسان چھ پتہ اگر کا پکان چھ غارت چھ وتھ تو جو صبح چھ غارت وتھان لیکن قرآن چھ ونان سوری نمبرس پہ یل گرین پہ نیران چھ کس ملکس حمل کرنے خطر کن علاقس حمل کرنے خطر لوٹ مچانے خطر ام گر ات کن تیز پکان یو تیز پکان یو تیز پکان فأثرن به نقعا تیز گن چھ گرد غبار تم تھوت یوت تیز پکان تم یس گرد جب تھوچ تھوت تل فأثرن به بہرحال گئی یور درائم صبح درائم اور صبح درائے اس کا نام پکڑوں تس کا نام پوکھیے اگر ہور دشمن گو اور کھڑا یور گو سامان ہے یور گو جنگ کرنے خطر اور گئے دشمن تیسے کھڑا یہ سامان ہے وہ کیا کرکس وہ گر ہور گرس پہ اور گر کیا تلوار اتس من بندوق اتس من ریوالور اتس من گر وچان مے ہور تلوار گر وچان ہور دشمنس نش کت ہتھیار یم سے بہت زخمی گئی لیکن یہ مالک تف کر لاکمی پکنا زیر دیوان فوا صف نہ بہی جمع اور یہ تلان میدانی جنگس من ترا یہ سوچان بہ مر بہ واپس کن کہین گر پت ہٹنے خطر تیار کی جنگ گسان شروع مران گر لیکن پت ہٹا کہ ام قسم کی ربن کس پانس کیاز کھین پس کیا مطلب مطلب چھٹ مطلب ون پہ سمجھانے خطرہ قریبس من سمجھس من بی کرو یاد کس کس گر کمس گر سن قسم توے جہاد مقدس عمل جہاد یوت مقدس عمل اس جہاد عل بنو گر تم سن گر سن قسم رب العالمین کی اور یتو یوت نہیں تو وچو کس کس چیز تم رب العالمین بیان کرا والعادیات ضبحا قسم کھاتا ان گھوڑوں کی جو ہانپتے ہوئے دوڑتے ہیں فلموریات قدھا پھر ان گھوڑوں کی جو ٹاپ مار کر چنگالی نکالتے ہیں فأثرن به فالمغیرات الصبح پھر صبح کے وقت وہ غارت گری اور حملہ کرتے ہیں فأثرن به نقا اور پھر وہ صبح کے وقت کیا گرد و غبار اٹھاتے ہیں فوسطن به جمع پھر وہ مجمع میں گھس کر لڑائی میں شریک ہوتا کیا پچھ بنا ان الانسان لربی نقد ہو انسان تو رب سن چڑھا نا شکر سوال چھ آت کیا یاد جوڑ آت یاد کیا جوڑ پر اردو تفسیر دی لگی پتہ کیا جوڑ کیوں گیا بول یہ کور سانے بڑے علماء حال آخ مطلب کر بیان رو ونا چھ ہو لالت سوانت یہ گر بنو تنا چھے نحس اد یہ از بنو تو رب چھے از سکیائی میں سیوت احسانہ کرا بس گر سلوکا کرا یہ چون زبت فرما بردہ کودا فرما بردہ تو شانی صبح تلان اور اسی نیرا اسی ونا ہے میں چھے نندر وی کر رہے میں دے اوٹ گنڈا بے شنگنا اسی نبی چور زامنا یہ بھورن وتھ سہان بروہ کن تلان اچھی دشمن تلوار ہیت بہت یہ ونان مے کو مارنے خطرے مے ترا یل نہ پکان بچور یہ ٹھیک بڑ فرما بردار امس چھ دہ دس ریڈ تہ لاگان ٹانگ تہ لاگان سوار تہ کھسان ام ون ذہ تا مے ورو پانچ وری ٹھیک سوار دان تلا آز بہت آز کھس بہت سوار یہ زمانہ ٹھیک وجہ کیا یوت فرما بردار کیا بنو ہو انسان ہو چاہے امس ست رت سلوک کر رت سلوک کورمت رت سلوک کیو امس سیت کورمت ثوک امس دان تریش بیس دان گاس تریش اس دان بیس پوئے بٹا دان یا اگر کھانا خوجا سے تیل دیس گور تھوڑا سا گور یت ہم نبر ونان گر اس ونان گور اور اتھے کن بی دس کی کھجا پوجا بی کیا دس وندس آسا دان خوشک گاس کسکنی چھ کر امس گرس پہ یہ احسان کورت امس دیتو کھون تو چون چھٹس من کھون تو چون یہ پنس مالک سن یوت فرما بردار یت کن یسان چھان تت کن چھان استعمال ریڈس لاگان تو پکان ٹانگس لاگان تو پکان
اور بے پنی سوائر خطر تو دی بگان مودانی جنگس مند تو دی بگان بور سارا تو دی بگان واہ واہ امس کری زوی احسان آگ دیتس کھون اور بیتس کیا لیکن سوال گو بے کھڑا یوزن سے امس کھون چون دیتوت سوانت لالا یہ تریش ایسا چون آدھی گاس اوسا چون چتر جن یلی کھی پانے گوڑا کورس امس نے گاس چارا یہ قبضے کیا کالا بنن سے کھیت امس گاس چارا گاس چرائے چھین کنجا شرن اجازت دیوان یہ لکان علامہ قاسانی جا گاس چرائے آباد کرو جن حکمیں کنجا ترین یل لیکن وہ کرنا چیز ان چھو امی سید کنا کمی سید پٹھوئر سید زیر دیر کرا ایسا اس بناون دارو علم دبس وہ ایسا اس بناون محجید وہ زمین نس کنی پٹھوئر دیوان دیوان کریو گاس چرائے کنجا قبض کرو گاس چرائے قبض کھول ایس بور مقبوض ای اہل اسلام پٹھوئر چالاک تم کورل من سید کیا نرم گرم لیکن ہمیں گورنمنٹس نش جواب درسان سو کورت سہ تھا پن وت بروٹے کڑت بڑو الفاظ من لکھان مقبوض اہل اسلام زل قلم سے لکھان قبضہ ناجائز قبضہ کور اس مسلہ خراب یہ سوچان بٹوار بچو پن کرسی دے بن اور پن تر پن تیا تو مس ترزن تو یل یہ کھی پن گاس تانے یہ کھی رب سن تریش تانے سہ کیا کورت رب سن چیز کورت بروہ کن زیادہ زیادہ پیش کان کمال کورت نی لیکن ہاہ انسان ہا انسان لیکن ام پتہ چون فرما بردار سہ وچ یت بلائے لاگان تت بلا گر پکان تفصیل کرنا چن ضرورت کی تہ کت آئے فکر معمولی احسان بدل گر پکان چنس خدمت چی خدمت گزاری کران زاہ کورن ام گر انکار کر کورنس رب ونان طلب کر ث پنس پانس پہ غور انسان مے کتہ کرم ثے پہ احسان یو مسلہ انسان ثہ کر غور مے کتہ کرم ثے پہ احسان اکس اکس چیز کر فبی ای آلائی ربکما تکذبان فبی ای آلائی ربکما تکذبان انسان ترا کر غور مے کتہ کرم ثے پہ احسان شمان ہک کر شمان ہک کر یہ تو ون ورمل اس ورمل اچھ مفتی صاحب اس دامہ برگال تم ون میں واقعہ ورمل گو خوج بیمار کس بیمار خوش تھی برہ ورمل سخ خوج بسا کیا بمار گئی زیادہ بڑ بمار گئی نا کہین سان حساب سان حساب گئی نا کم بڑ بمار اس بمار گئیس یوزن یہ اسس من تھوک بنان چھ یہ تھوک بنی گئی بند کیا بنائے تھوک بنی گئی کس تھوک یہ سے بنا تو تھوکے ہے دیو تھوک ہوتا دیو ہوتا تھوک یا تے تھوک یا تے تھوک یہ تھوک بنی گئی بند تو اچھا کرمت غور یہ تھوک بنی یل بند گسان گسان کیا چھ زبان تے گئیس خوش ہور تہ گھس خوش کت ہک نت کھان نعمت دہاس یہ ناپن کہین اور اگر بن والک ثاپن بغیر یہ وچ بن تک تھی کرو ات غور ات پہ تھوک پہ معمولی کیا چیز تھوک گئی بند خوج اس پوس لگن ارے یہ تھوک یت ون تھوک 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 یہ گئی بند گئی بہرحال یہ بند گئی خوج اس کورن علاج کورن علاج بہرحال گو علاجس مز کامیاب علاج گوس ڈاکٹرن کور ام سن دوا معلوم دوپن امس لگان ہر دہ پر ڈے 4,000 روپی تھوک بناس توتہ تیز بنا یہ امس ضرورت تو انسان کر دیا فبی ای آلائی ربکما ہو ترا وچ یہ تھوک کت تک پہ غور کور اور پتم رت پور میں اکس میگزینس مز تات مز لکھت اک بزرگ اس بزرگ اس یہ گو بیمار امس گئی ہارٹ بیمار ہاٹ آج ہاٹ دل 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 شیت وہ روز بڑھ کس وہ شیت وہر گوت بیمار گو برحال روپیہ وول اس گو ہسپتال کورن علاج کورن علاج بہرحال ڈاکٹر ونس خوش خبری کامیاب گو آپریشن کامیاب گو آپریشن یتھے امس آپریشن کامیاب گو مسلہ گو یہن مسلہ گو یہن امس دزک بل بل کن چھ نظر تراوان بل من چھ 100,000 روپیہ لکھت کس کہ لچھ یل وش بزرگان بزرگ لوگ ودن اوش پھیور ہوا زن رود پی ڈاکٹر صبس پی نظر ہے بزرگ گمت شاید علاج درگ پانس وہ گھن بیاک آپریشن پی کر دس بزرگ مہ ودی تھی بہ کر ات تہندس یس زن مے بل بنو ات کر بہ کم مہ ودی تھی ڈاکٹر صب فرماوان مہ ودیو ہوچھ زیادے ودان تو بچھنو ونا تھی مہ ودیو ہوچھ زیادے ودان دلیل کیا جی بہ کر تک کم دس گوبر
شہر پر شوشا بنا چھس نو ودان کہن لچھن باشو ربی وول بدیم باہ لچ باشوس ودان یت کت پٹ کہ شیتن وہن کرم رب سن دل استعمال کسن وہن شیتن وہن کرم رب سن استعمال دل زہ آئم نے بل آز لوت سے معمولی اتل کہن لچھن دسن بل وچھ ودان یت کت پٹ یم شیتن وہن کر میں زہ رب سن شکر ادا رب سن کرم نا شکر ادا آز وچھ من بیمار بیمار سے نعمت نوان چھیر تو قرآن ونان بہ بے باپ قرآن ونان بی تلا انسان ث کر پنس پانس پہ غور ث مے کتہ کر مے ث احسان گرس پہ چین زیادہ احسان کن مین ثے پہ احسان اور گرس کر زو احسان تمس دن مین چیز تن چیز دن کہین یہ چین عیز فرما برداری کر مودان جنگس مز گسان صبح وتھان سردی مز وتھان گردی مز وسان یہ پن زوک ترواہ کران کی انسان مے کر مے ثے پہ زبردست احسان سہ ہیکن تم احسان شمار کرت کی انسان صبح چھکا نندر وتھان نندر چھکا وتھان ماسام چھکا روز تامان حاج فرض گمت چکا کران تل سا من میان عبادت چکا انجام دیوان کن کری غور چھٹرا بہ کت تک ٹائم مکلا کوشش کرو ٹائم ختم کرنس اس پر کری غور سو پان تھوڑا بہت گر گزت کہ رب سن احسان اس پر کتیا چھ کیا اس چھا تمن رب سندن احسانن قدر کران کیا اس چھا رب سن حکم مانان ون تو وچھو کا اس بہتر انسان کن گور چھ بہتر تو چھکا شکر گزار کن گر شکر گزار توے ون ہم سن مثال دس میں گر سن مثال دس میں پانچ مثال معمولی احسان کر بنیا چون فرما بردار لیکن سے پیٹھ کر عید احسان ان الانسان لربه لکنود او زبردست نا شکر چھ و کیا پزس کرن واپس امس یہ گرسی نش ہیشو سبق دور گسن کی قرآن چھ غور کرنا غور کر غور کرو امس گرس نش ہیچ تو سبق یہ مالک سن فرما بردار بنا محض امس پہ آئی کس احسان کر او انسان چاہ کر رب العالمین ارب بد خرب بد احسان تم گزراو بہ لیکن ٹائم مگر اتنے لگے تھوڑا بہت انداز تلا وچھو اس مز کس پہ کتیا احسان کیا اس سہ رب سن شکر گزاری کر کیا چھا اس رب سن حکم مانان یوتا یہ گر مانان پنس یہ اس تھوڑا بہت خلاص یو زن امام صبن مغربس مز پے پیش یو زن گوڈنش مغربس مز یو زن گوڈنش رکز مز سور پور تمک تھوڑا سا حص ام پچ باقی ہن سو گو بے کن سات اللہ تعالی دین مت تہ تہ امن ہن توفیق و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین.